ویور، اس جگہ دے وچ میں ڈرامہ شوٹ کیتے میں، اس جگہ دے وچ میں ڈرامہ شوٹ کیتے میں، اور جتھاں ݙو چھوہر ٻیٹھے، اتھاں وی ڈرامہ شوٹ، اور اتھاں وی ڈرامہ شوٹ کیتے میں، ٹھیک ہے نا؟ چار جگہ تے میں اپݨا ڈرامہ شوٹ کیتے، لیکن سختی ݙیکھو، ٹھیک ہے نا؟ اتنا سارا سختی ٻالی پیا عوام، اتے والا گھاہ دی بھری ہے پیا، ٹھیک ہے نا؟ تلے اے ستی پئی ہݨ کھوتی شودی، ٹھیک ہے نا؟ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو بیٹو؟ خیریت ہے؟ طبیعت یہ ٹھیک ہے؟ میں ہے تہاݙی ناں ݙسݨے؟ ناں نہیں ݙسݨی، او ڳالھ ہے پیا۔ تے تساں ݙیہدے پئے ہو ابو دے یوٹیوب، پہلے پہلے سلام کر کے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو بیٹو؟ طبیعت ٹھیک ہے؟ او کھڑ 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 کھڑ۔ طبیعت ٹھیک ہے؟ میں تہاݙا فلانی فلانی، تساں میرے ابو دے یوٹیوب چینل تے دیہاتی غریب تے جیڑھا میرے ابو دے چینل، او چپل۔ ابو چینل کوں سبسکرائب نہیں کیتا تے مارو چلو ابو، مارو ابو چینل کوں سبسکرائب۔ تے ولا اساں پیو دھی نا اساں باپ بیٹا کٹھے شروع کر پئے ہیں ویڈیو۔ اچھا جناب، جیویں تہاکوں پتہ ہے پہلا انٹرو ساݙی مکمل تھی چکی ہے، ہݨ اساں ولاگ دے نال ماشاءاللہ ولاگ بݨیسوں، مزیدار ولاگ بݨیسوں۔ اڄ دا ولاگ بڑا انٹرٹینمنٹ ولاگ ہے، اڄ دے ولاگ تہاکوں پتہ ہے پیا مزیدار چیزاں تہاکوں ݙکھاوݨا، جتھاں مطلب میں ݙساں، ݙساں؟ چلو حالی ہک منٹ آسرا کر گھنو، میں چائے شائے پی گھناں، چائے شائے بݨدی پئی ہوندے بعد ول تیݙے سامݨے اساں ایویں قسم نال بڑی مزیدار ولاگ ہے۔ تے میں سیکنڈ آسرا کرو، 1، 2، 3، آئی۔ مزے دی ڳالھ ہے تے جناب، ٹھیک ہے نا، میں خود بالکل ہی کو اپݨے ہتھ نال بݨائے ہوئے اور کور میݙی موبائل دی نال دی ہائی کنا، جیویں تہاکوں پتہ ہے پیا پچھلے ولاگاں چ تساں ݙٹھی ہوسی، میں محمد پور شہر پتہ کرے لیکن اتھاں ایندا کور کائنی۔ لیکن متاں آکھو یار کور، اے سارے ٹیپ انسولیشن ہن پئے، ٹیپ انسولیشن ہے، ساری ٹیپ انسولیشن ہے پیا۔ تہاکوں بیک گراؤنڈ سے ݙکھاواں، اے ساری ٹیپ انسولیشن ہے پیا، اپݨے ہتھ نال بݨایا میں۔ اور اے جگہ تساں ݙیکھ گھنو، اے کپ تے ولا ہک سدھا کیتے میں، کیونکہ ساتھ ہر چیز ݙکھاوݨا نا، اے تساں تہاکوں اے ݙے وت کوئی بھرا میرا نا مرغا شرغا وچیندا تے ونڄو بھیجن، ویچو ولا پیسے آنے، ٹھیک ہے، میرے کم ہوسن۔ ڳالھ سُݨ۔ ہاں۔ اے توں مرغا چائی ویندی، ٹھیک ہے نا؟ میکوں میرے پیسے آن ݙیویں۔ ٹھیک ہے؟ تیرے تے کینی۔ تیرے میرے کیوں کینی؟ تیرے کینی۔ ہاں، اچھا، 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 او یاراں واسطے ہے؟ ہاں۔ یاراں واسطے ولی ہے پیا، اوندا ناں مرغا اے ہوندا ہے پیا، مطلب اوندے ناں تے مننی، مننی ہے کیا ہے؟ مننا کیتے نے؟ ہاں، خیر۔ او کیا مننی ہے، کیا ہے؟ منگنی؟ اے ناں وے نا؟ مننا۔ منوتی ہے، منوتی ہے۔ منوتی، منوتی، ٹھیک ہے نا؟ او خیر۔ اچھا، اچھا، کھڑ، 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 ٹھیک ہے نا؟ او منوتی، منوتی۔ ہاں، بل بھا لئی۔ ولاگ تے اے تے اپلوڈ، اے تے محنت کرݨا آخر۔ محنت کرݨا تو آپ کرے، محنت کر سارے۔ تساں آخر نال کسے نے میرے کہنا دیسو۔ کہنا چاہیے تو سارے نال۔ اور او لفظ آکھاں۔ کیا؟ بہن چودی پوتری۔ پر میرے نا جوان جیڑھا نا مطلب او اپݨا مرغا ویچ ہے۔ اور جیویں کہ تہاکوں آکھی سک پیمنٹ، پیمنٹ کی دے نا؟ ہاں، ٹھیک ہے نا، جوان میرے پیمنٹ گھن ڳئے، بلکہ میرے ݙوجھے بھرا ہن نا۔ پیمنٹ گھن، او جیڑھے مرغا چاتی ہوندے نے پئے ہن، میں کہ میں کوئی ڳالھ کڈھے وی تہاکوں پتہ ہوسی پیا کہ او جناب گھن ہن، پیمنٹ گھن، پیمنٹ ݙکھاؤں، پیمنٹ یار مسئلہ کیا نہیں وے؟ ہاں، ݙکھا۔ چلو تہاکوں پیمنٹ میں ݙکھیندا پیاں اور بجن کھاوݨ تے ست بے سنا، کیونکہ ولا اے اللہ دے ناں تے تہاکوں ݙیوݨے نا۔ ہاں۔ ٹھیک ہے نا، کیونکہ کیمرہ میں ایڈے گھما نہیں سکدا، کیونکہ فائدہ کیا نہیں، ذرا ٻیٹھا میں گھر دے وچ، تہاکوں پیمنٹ ݙکھا سکدا۔ اے ݙیکھ گھنو یار، اے پیمنٹیاں، ٹھیک ہے نا، ٻئے وی ہن پئے کٹی سارے پیمنٹ وت رو ݙیکھ گھنو کٹی ساری۔ مطلب جتنے وی سارے انہاں دے ایہو ہن نا پیسے تھئے نا، میرے خیال 500 روپے دے ویچے وے۔ ہاں۔ 500 روپے دا ویچن سے، انہیں 500 دا ویچے، ولا 500 دے پیمنٹ گھدی ہن، کیونکہ ہوں کہ ساݙے نہیں، مطلب ہن ولا ولی دے، ولی دا ناں گھن تے ولا حکم رسید کر ݙیندن، ولا جیڑھا کھمدو ولا سا آپ، کیونکہ اللہ دے ناں تے ہے نا، اے تو واسطے بھیجن۔ اگر اے ݙیکھ گھنو، اے داݨا میں چا گھدی، تساں چاوݨ تے چا گھنو، چا گھنو بھیجن تساں۔ ویور تساں چاوݨی ہے؟ چاؤ بھیجن، چاؤ۔ تیں چاوݨی تو توں چھوڑ یار، توں تاں ہر کھمدا پئی۔ نہ کر، نہ کر یار، توں نہ کر۔ باقی میں کھمدا پیا، سمجھو تساں کھمدے پیو، کھاوݨی ست پیسے تے کلے کلے صاحب کھا گھنو۔ ہائے ہائے۔ نہ کر، لاجواب، لاجواب۔ پر میری جیڑھا نا بالکل نہیں موڈ تھی چکے کہ بھائی جان میں ونڄاں آخر تہاکوں جو سرپرائز دا کیویں تہاکوں سرپرائز ݙیوݨے نا۔ ایݙے ماشاءاللہ میرا سکوٹر تیار ہے پیا اور کوئی چابی کڑچ کروں چا۔ اور باقی ڳالھ رہی بھائی جان بالکل کک دی، یہ بھی آن ہو گیا ہے۔ اور اساں ویندے پیوں ماشاءاللہ اڑے تہاکوں سرپرائز ݙیوݨا ہے، نال نال رہݨا ہے۔ قسم ہے سرپرائز ہے، مطلب مذاق سمجھو، میرے نال آؤ پتہ نہیں۔ یار مزے دی ڳالھ ہے، اڄ میں اتھے کھڑا ٹھیک نا، لہذا تھوڑی جی سفر کیتے میں۔ سختی ݙیکھو ٹھیک نا، اتنا سارا سختی ٻالی پیا عوام، اتے والا گھاہ دی بھری ہے پیا، ٹھیک نا، تلے اے ستی پئی ہݨ کھوتی شودی ٹھیک نا، کھوتا ہے پیا میرے خیال ستا پئے۔ اور ݙیکھو سختی ݙیکھو، والا کوئی کھلیندے ہی نہیں یار۔ ݙیکھو اڄ کل جیڑھا عوام ہے نا، سمجھدار سمجھ ڳیا۔ پر اصل وچ نا سرپرائز تہاکوں اے ݙیوݨی ہے، کیونکہ میں آیا ودا ہݨ بالکل پارک وچ پہنچ، ٹھیک ہے نا، پارک وچ میں آ ڳیا جناب۔ ہر پاسے ایݙو پارک ہے پیا، ایݙو پارک ہے پیا، ایݙے وی ݙو سارے ٻال کھیݙدے سامݨے کھیݙدے ودن ایݙے کنوں۔ اور مزے دی ڳالھ تہاکوں ݙساں، جتھاں میں آیا ودا نا، ایں جگہ دے وچ نا میں کئی دفعہ اپݨا ویڈیو بݨا ڳیا، ویڈیو نہیں بلکہ او ڈرامہ شوٹ کر ڳیا میں۔ ڈرامے دے وچ اساں بالکل ہی پنج بندے ہاسے، ٹھیک ہے نا۔ فرسٹ نمبر تے میں ہاں، ݙوجھے نمبر تے جناب ثناء اللہ خان، تریجھے نمبر تے جناب ہوندا ہے عبید اللہ خان، ٹھیک ہے نا۔ عبید اللہ خان تساں پہلے وی میرے ولاگ وچ ݙٹھے ہوسن، لیکن ہݨ تہاکوں ݙکھیساں۔ اڄ دے ولاگ وچ پتہ نہیں آ کے تے ݙکھا ݙیسوں، لیکن مشکل اڄ دے ولاگ وچ میرے خیال ہے کہ آ ودے پنجاب دے پاسے ودے۔ لیکن مزے دی ڳالھ تہاکوں ݙساں، جتھاں میں ڈرامہ شوٹ کردا میں تہاکوں او جا ݙکھیندا، میرے نال آؤ۔ چس ہے بڑی، بڑی رونق آندی یار قسم۔ ماشاءاللہ ویور، پارک دے وچ نا بڑی ساری اے وی لا ݙتے نے، ٹھیک ہے نا، ٻہوں ٻوٹا اچھا ہے پیا۔ میݙا وی دل کریندے کہ میں کہیں طریقے نال نا ایکوں بھلی اے ٻوٹے میں وی رہاواں، لیکن میݙا پارک کائنی، میݙی زمین کائنی اتنی۔ اونویں تاں ماشاءاللہ زمین میݙی ڈھیر ساری زمین ہے پیا، لیکن نا مطلب پارک واسطے، سینٹر واسطے نا میݙی زمین کائنی۔ لیکن مزے دی ڳالھ تہاکوں ݙساں، جتھاں میں ڈرامہ شوٹ کردا میں اس جگہ تے میں پہنچ ڳیا، تہاکوں ݙکھیندا، ہک منٹ آسرا کرو، ہک منٹ، ہک منٹ۔ اور اے والی تساں جگہ ݙیہدے پئے نا، ٹھیک ہے نا، ایں جگہ دے وچ نا بھرا بالکل ڈرامے شوٹ کردا۔ میں خود اتھائیں جیڑھا ساݙا اپݨا چینل دا ناں ہے نا، چینل دا ناں ہے سکندر کریم آفیشل، ٹھیک ہے نا، سکندر کریم آفیشل ساݙا چینل دا ناں ہے پیا، ٹھیک ہے نا جناب۔ او چینل ساݙا ہݨ ڈسمس تھی ڳیا، ختم تھی چکے۔ ہݨ بھرا تہاݙے چینل ہے پیا دیہاتی غریب۔ مزے دی ڳالھ ہے تاں ٹھیک ہے نا، دیہاتی غریب ماشاءاللہ اچھا چینل ہے پیا، تساں سبسکرائب لازمی کرݨے۔ اور ایں جگہ دے وچ ہݨ تاں اے جھولا لینے، اے جھولے تے وی اساں مطلب اتھے ہی نا اپݨا کئی دفعہ ولاگ بݨا جو، لیکن ٹھیک ہے نا، تساں ݙٹھے ہوسن، پتہ نہیں ݙٹھے ہوسن، لیکن ہݨ تہاکوں ݙکھیندا پیا، ہݨ تساں ݙیکھ گھنو، ٹھیک ہے نا۔ مزے دی ڳالھ ہے تاں بھائی جان، میں تاں زندگی وچ نہ صرف انجوائمنٹ ہی ہووے، بس انجوائمنٹ تاں لازمی ہووݨ چاہیے۔ پہلے اتنا نا اے سولنگ وغیرہ صاف کائنی، اڄ تاں بالکل ودھ جھاڑو شاڑو ہر شے صفائی پئے، اے پترے نا ہݨ ڈھٹن پترے۔ ایݙوں ماشاءاللہ روڈ ہی ہے پیا کتنا چلدا پیا، اور اے مزے دی ڳالھ ہے تاں جامپور والا روڈ ہے پیا، ٹھیک ہے نا۔ اور اے جامپور والا روڈ ہے پیا، ایں جگہ دے وچ نا سارے ڈالے والے آندے ویندے پئن، جیویں نا ہر بندہ کیونکہ آندا ویندا پیا، کیونکہ جامپور والا جو روڈ ہے نا، والا تے مزے دی ڳالھ تے ہے نا، مین روڈ ہے پیا۔ اگر ہݨ ٹھیک ہے نا، اگر کوئی ٹک ٹاک دے واسطے بندہ ویڈیو بݨاوے تاں اتھاں ٻہہ تے بندہ عیش آرام نال نا اپݨے ویڈیو بݨا سڳدے، ٹھیک ہے نا۔ اوݙے وی پارک دے وچ ماشاءاللہ ݙو لڑکے ٻیٹھے ہن، ٹھیک ہے نا۔ کیا حال ہے بھیا، ٹھیک ہو؟ ولاگ بݨدے، کوئی مسئلہ تے کائنی؟ بݨائی ہو؟ تے او آہدے بھائی جان ولاگ بݨاؤ۔ ایݙوں وی ہک بندہ ٻیٹھے تھیا، ٹھیک ہے نا، او اپݨے شغل تے لڳا ٻیٹھے، ایݙے کنوں، ٹھیک ہے نا، او مطلب اپݨے شغل تے لڳے ٻیٹھے، لیکن اساں اپݨے شغل تے آپ لڳ ڳئے جناب، ٹھیک ہے نا۔ اور مزے دی ڳالھ ہے تاں ویور جتھاں بندہ اپݨا ویڈیو بݨاوے نا، میں the quality اچھا ہووے، رزلٹ اچھا ہووے، ٹھیک ہے نا۔ ہݨ میں اتھاں آیا، ماشاءاللہ ڈھیر سارے ٹک ٹاکر ایں بھائی دے کول ٻیٹھے ہن، اے بھائی لڳ ساݙے دے نا۔ اتھاں ڈھیر سارے ٹک ٹاکر ہی آئے ٻیٹھے ہن اور یوٹیوبر ہی ڈھیر آئے ٻیٹھے ہن، لیکن بھرا اے تاں پہنچ ڳئے نا، اے کم وچ تاں پتہ فوکس رکھݨا آوݨا پوندے والا، بڑی ساری محنت کرݨا پوندی ہے۔ جتھاں میں ٻیٹھا سارے کنوں نا، اے ساری بینچ دے، اے بڑی ساری سیمنٹ والی بینچ بݨانے اور ایں بینچ اتے، ٹھیک ہے نا، اگر کوئی ٹک ٹاک دی ویڈیو بݨاوے، ساݙے داجل دے وچ آ سڳدے، ساݙے داجل دے وچ ماشاءاللہ ٹک ٹاک دی ویڈیو بݨاؤ، فار you تے ودے چلسو، والا بکا۔ ویور، اس جگہ دے وچ میں ڈرامہ شوٹ کیتے میں، ٹھیک ہے نا، اس جگہ دے وچ میں ڈرامہ شوٹ کیتے میں، اور مزے دی ڳالھ ہے جتھاں ݙو چھوہر ٻیٹھے، اتھاں وی ڈرامہ شوٹ کیتے میں، اور اتھاں وی ڈرامہ شوٹ کیتے میں، ٹھیک ہے نا۔ چار جگہ تے میں اپݨا ڈرامہ شوٹ کیتے، لیکن ساݙا چینل نا بالکل ڈسمس تھی ڳیا، ختم تھی ڳیا، مطلب ہݨ ساݙے نال کور نہیں پیا تھیندا اصل وچ۔ اساں پنج بندے ہیں، لیکن پنج بندے اساں کٹھے کم کریندے سے، لیکن ہݨ بھائی جان ساکوں اے مصیبت چڑھ ڳئی نا، ہݨ مقصد چینل جیڑھا نا کور نہیں پیا تھیندا، پتہ نہیں کس وجہ توں کور پیا نہیں تھیندا، ٹھیک ہے نا۔ ولا وی کوشش کریسوں، اگر کور تھی ڳئے تاں ولا وی تہاکوں حال وی ݙے گھنسوں، خدا حافظ۔ Moments later. A few 5 minute. ایندا مقصد اے پیا کہ میں ٹپا مار تے نا گھر پہنچ ڳیا، ٹھیک ہے نا۔ جس ٹائم میں گھر پہنچا نا یار، اصل وچ ڳالھ پتہ کیا ہے، لیکن پہلی دفعہ نا میں اس پارک تے ویڈیو بݨائی می، ولاگ بݨائی می۔ اونویں تاں ویڈیو ڈھیر طرح بݨائی می، ٹک ٹاک دی بݨائی می، اپݨے یار دوست دے کٹھے بݨائی می، لیکن اس پارک تے میں پہلی دفعہ ویڈیو بݨائی می، ولاگ بݨائی می بلکہ۔ لیکن عرض ایویں میں چار پنج سین بݨائی می، کیونکہ میں زیادہ فائدہ کائنی، کیونکہ نواں یوٹیوبر ہیں، اور سمجھ ڳیا، سمجھدار کہ سمجھ ڳیا اس ڳالھ کوں نا۔ پھر تہاکوں مزے دی ڳالھ ݙساں چا، ٹھیک ہے نا؟ مزے دی ڳالھ اے ہے کہ ٹھیک ہے نا، میں اتھاں کئی دفعہ ویڈیو بݨائی می، اور جتھاں مطلب عوام آ ویندی، ولا میکوں تھوڑی جی ݙرݨ لڳ ویندا۔ میکوں ذرا کجھ نا محسوس تھیندی ہے، جیویں سردی محسوس تھیوے نا، میکوں کجھ جیویں میری بے عزتی محسوس تھیندی ہے۔ مطلب دل آہدے کہ میں ویڈیو نہ بݨاواں نا، ہیں۔ سمجھدار تساں سمجھ ڳئے ہوسو، ڳالھ میری سمجھدار سمجھ ڳئے ہوسن۔ لیکن اتھ واسطے میں ویڈیو بݨائی ہے۔ اڄ میں بھرا تہاݙے دل مطمئن کر تے، دل ٻدھ تے، اپݨا دل ٻدھ تے نا، ٹھیک ہے نا، میں ویڈیو بݨائی ہے۔ ماشاءاللہ ویڈیو میری بݨ لڳی ہے اور میکوں بندے ݙیہدے پئے ہن جامپور پکی تے اور پارک تے میں ویڈیو بݨائی ہے۔ تو ماشاءاللہ کیویں لڳی ویڈیو؟ اگر ویڈیو اچھی لڳے تو ضرور چینل کوں سبسکرائب کرو۔ ملسوں چینل، تب تک چینل کوں سبسکرائب کرو۔ Thank you, خدا حافظ۔